بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ تعالی وبرکاتہ۔ امید کنی شما درا جوڑ وش بیں، اللہ شما را صحت اور عافیہ بداں۔ مرچی انشاءاللہ تعالی ما یک ٹاپک سلیکٹ کتا، منشیات بارہ نشہ ئیگا۔ پورے عالم توکا، دنیا توکا سیمی کہ مستریں بزنس بیگاں، آئی سرا مردم کاروباراں، دنیا زر کمائی کنگا، آ منشیات ہیں۔ دومی ایشی ما اگر وتی بلوچ معاشرہ بچاراں، ہر یک لوگے یل دیاں، دومی لوگا مارا یک نشہ والے رسیدیں۔ آخر ایشی وجہ چی ہیں، ایشی ریزن چی ہیں، مئے کمزوری چی ہیں اور نشہ کنوک کمزوری چی ہیں، معاشرہ کمزوری چی ہیں؟ مرچی ویڈیو توکا انشاءاللہ لہتے سوال ما وت دیما ایر کناں اور سوالانی جواب درگیجاں اور آخر کار ما تاکہ حل رواں، منشیات حل چی ہیں۔ سجنا چہ اولی سوال ایشی، منشیات جند چی ہے؟ منشیات ہما ادوات یا ہما دوا یا کہ ہما سیرپ کہ انسان ذہنی کیفیت اور رویہ توکا چینجز بیاراں۔ منشیات مختلف قسمے گاں، لہتے مردم خیالاتانی سر چینجز کاراں، لہتے مردم جو استے حیا تبدیلی کاری، حیا چی ختم کا انسان را، اور لہتے نشہ جو استے انسان دردانی توکا کمی کاری تھی۔ دومی ایشی کہ زیادہ تر کواں قسم مردم نشہ کناں اور نشہ آغاز چون بیتیں۔ ما اے گپا گوشت نہ کنیں کہ یک قسم مردم نشہ کن، مئے معاشرہ توکا ہر قسم مردم، ہر وڑے مردم نشہ کنگا ہیں۔ امیر بھی نشہ کنگا ہیں، غریب بھی نشہ کنگا ہیں، خوش باشیں مردم بھی نشہ کنگا ہیں، پریشان مردم بھی نشہ کنگا ہیں۔ اور نشہ آغاز چون بیتیں؟ اے یک مین پوائنٹ ہے کہ نشہ آغاز چون بیتیں۔ دنیا توکا ہر چیزی جو استے ابتدا اور بگننگ اور شروع، سجین جو استے اثرات ہمائی سرا شروع با، ہمودا بنیاد شروع بیتیں۔ سے جو استے ریزن آ، سے وجہ چہ اگر ما انوالو بباں، مئے چک برات انوالو بباں، ہمودا جو استے ہما ایکٹیویٹیز ان توکا بباں، تو بوت کا نشہ جو استے مستقبل عادی بباں۔ تو آ سئیں چیز چی ہے، مرچی انشاءاللہ شرح کناں۔ اولی ایشیں تفریح۔ تفریح معنی ایشیں تئی منٹون، تئی ماسٹر مائنڈ، تئی ہمبراہ کئیں، تو کئی گما نندے پاد کئے، تئی چک، تئی برات کئی گما نندے پاد کایاں، کئی گما تفریح رواں ڈنا، کئی گما پکنکا رواں، کئی گما دگہ سوراں رواں جوائن کناں، تئی کئی گما جو استے آؤٹ آف سٹی یا کہ آؤٹ آف کنٹری وزٹا رواں۔ ما معذرت لوٹی، مئے کرا تفریح صرف شراب اور بیئر نام ہے۔ مئے لہتیں برات ہستیں کہ اگر پکنکا روتیں جاگے، آ روچ آئی پکنک بوتیں، پکنکا 10 بوتل شراب اور 10 جو ہستیں ڈبہ بیئر گون نہ بو، واجہ پکنک ناکام ہیں۔ اگر تئی برات، تئی سنگت اشی ہمبراہ ہیں کہ آئی جو ہستیں پکنک جو ہستیں بغیر بیئر اور بغیر شرابا ناکام ہیں، تو امید بدار کہ مستقبلا تئی برات، تئی چک یا کہ جو ہستیں تئی جند نشہ عادی بیت کن۔ نیکسٹ جو ہستیں دومی رواج۔ رواج معنی ایشی مئے سوسائٹی توکا کواں رواج چلگا ہے، مئے معاشرہ ماحول توکا کواں رواج چلگا ہے۔ ما معذرت لوٹی، مئے ہرچی 20% ہستاں، اگر 15% ہستاں، ما معذرت لوٹی، ریئلٹی فیکٹ ہے۔ فیکٹ ایشی کہ رواج ایشی واجہانی لوگا کہ اگر سورے بیتیں، براتے سور بی یا جندے سور بی یا کہ ناکوزتکے سور بیتیں، آ سور سرا اگر 10 کارٹون بیئر اور 10 کارٹون شراب آئی سنگتاں جو ہستیں بہر نہ کو نہ دا یا کہ سنگتاں نواریں، یعنی واجہ سور ناکام ہیں۔ اے یک رواجے ما بنائینتا۔ اے مئے معاشرہ توکا رواجے۔ پدا ہمے مردمے کہ سوریں واجہ دومی روچا محفل توکا نندی شان سرا گوشی کہ من زی 10 کارٹون شراب سنگتاں داتا سورا یا کہ 20 کارٹون شراب داتا۔ یعنی ترا احساس نہیں کہ 10 کارٹون، 20 کارٹون پورے تو یک بلوچ معاشرہ برباد کنگا ہے۔ سیمی جو ہستیں علاج ہیں۔ علاج معنی ایشی کہ بعض ٹائما لہتیں مردم روتیں ڈاکٹرانی کرا، ڈاکٹر آئی ءَ جو ہستیں لمیٹڈ ٹائم واسطے یک دوائے دیاں یا کہ ٹیبلٹ دیاں، تو ایشاں استعمال کن تئی واب واسطہ، یا جو ہستیں ہما درد کمی واسطہ، یا خیالاتانی کمی، جو ہستیں خیالاتی تور مروڑ واسطہ۔ مردم ایشاں یک ٹائم بھی استعمال کن، ڈاکٹر ہفتگے سرا یا کہ ماہے واسطہ دنتے تو آ جو ہستیں لانگ ٹرم ایشاں چلانگ شروع کن۔ یہ علاج بھی بوت کن، پدا جو ہستیں نشہ توکا بروتیں۔ نیکسٹ جو ہستیں نشہ مریض پہچان چی ہے؟ ما اکثر مردمان ما اشکتا کہ تروڑ مروڑ کتا کہ نشہ ای ہے۔ میں یہ دو چیزیں، یکی نشہ، یکی نشہ مریض ہیں۔ نشہ ای ہمارا ما گوشاں کہ یک نشہ سرا قائم ہے، صرف شراب ورگا ہیں، آرا ما گوشاں نشہ ہے، نشہ ای کن، صرف نشہ ای ہے۔ نشہ مریض ما ہمائی را گوشاں، آئی جسم ہرچی کہ نشہ کنگا ہے، ہما ضائع کنگا ہے، آئی جسم زیادہ طلب کن۔ یعنی اگر سگریٹ کشگا، آئی جسم لوٹی چرس پہ کشی، آئی جسم آرا کنٹرول نہ کنگا، سگریٹ آ چرس کشگ شروع کن۔ اگر چرس کشگا، آئی دل لوٹی، آئی جسم جو ہستیں نشہ پورا بکنے، شراب توکا روتی۔ شراب ساتھ ساتھ آستے آستے روتی، ہیروئن، تریاک، مریاک ہمانگو رسیتی۔ ریزن چی؟ ان مریض بنے۔ نشہ اور نشہ مریض پہچان پرک کا بزانے۔ نشہ کنوک ہمائی را گوشاں صرف یک نشہ سرا قائم ہے۔ مریض ہمائے کہ سے چار نشہ یک جا کن۔ نشہ انسان ءِ جسم اور دماغ ءِ سرا چی اثرات یلہ داں؟ نشہ انسان ءِ جسم اور دماغ ءِ سرا ہما وقت اثرات یلہ داں وقتے کہ مردم نشہ ءِ مریض بہ بیت۔ یک مردم صرف نشہ کنوکے آئی جسم ءِ اور دماغ ءِ سرا ہچو اثرات نہ ایت، بلے یک مردمے کہ مریض بنے، نشہ ءِ مریض بنے، گڑا آئی جسم ءِ سرا اثرات شروع باں۔ پرچا آ اندھادھن نشہ کنگ شروع کن؟ آئی جسم یک نشہ ءَ قبول نہ کن، ہرچ ٹائم باز لوٹیت، باز نشہ کنگ شروع کن۔ چرس اور شراب جو استیں یک زہرے سمجھو ورگا ایں۔ چرس شراب ورگ شروع کن، شما زہرے ورگا، یک نہ یک روچے آئی تو کمزوری کیت۔ اگر ہیروئن ءِ توکا چرس و شرابا چہ کہ آئی جو استیں نشہ پورا نہ بی کہ ہیروئن ءِ توکا۔ ہیروئن ءِ توکا کہ کیت، ہیروئن صرف آرے 8 گھنٹہ غلام بنائینی وتی، ہر وقت گوشی بس منا استعمال کن۔ نشہ کنگ ءِ وجوہات چی آں؟ ہمے وڑ کہ نشہ ءِ قسم باز آں، نشہ ءِ وجوہات بھی باز آں۔ ہمے وڑا وجوہاتاں توکا لتیں استیں مردم لوگا چہ جو استیں مسئلہ باں، لوگا ناچاکی بیتیں، لتیں جو استیں جسمانی کمزوری وجہ بھی نشہ کن، لتیں مردم بے روزگاری وجہ بھی نشہ کن، لتیں مردم ڈپریشن وجہ بھی نشہ کن، اور لتیں مردم جو استیں صحت خرابی وجہ بھی نشہ شروع کن، لتیں مردم ٹینشن اور بوریت وجہ بھی نشہ کن۔ بلے اے گپ مارا نوٹ کنگی، تنگی تک یک نشہ یا اے ثابت نہ کتا نہ داتا کہ اشانی وجہ اے بوریت یا کہ لوگ ءِ ٹینشن وجہ من نشہ کنگ شروع کتا، پدا اے منی ختم بوتگا۔ اے وڑے ہچ نشہ تنگی من نہ رستا۔ ہاں، البتہ اے وڑے مردم استیں کہ زندگی خوشگوار بوتا، خوشگواریں زندگی گوازینگا بوتا، نشہ ءِ توکا شتا، اے سجی مصیبت اتکگا۔ نیکسٹ جو استیں نشہ بازارا نشہ کنگا چہ چی رسیتیں؟ نشہ بازارا نشہ کنگا شراب ورگا چہ آئی حیا ختم بیتیں، آرا بے حیائی مزہ رسیتیں۔ آئی آخر کیتیں پپ اور جگرانی سرا بھی اثرات کیتیں۔ آ یعنی بے حیا بیتیں، آ نزاں منی دیما کئے نشتا، منی مات کئے، منی پت کئے، کس خیال نہ بیتیں آئی را۔ چرس جو استیں انسان ءِ خیالاتاں تروڑ مروڑ کن۔ چرس انسان ءَ را بے خیال کن۔ چرس انسان ءَ را انسان ءِ جند ءَ وتی جندا چہ بے خیال کن کہ من کئے اوں۔ چرس انسان ءَ را بے خیال کن کہ منی یک قومے استیں، منی زندگ بوگ، منی زندگی گوازینگ قوم ءِ واسطہ ضروری ایں۔ چرس آئی ءَ را بے خیال کن کہ من یک اولاد استیں، آوانی مستقبل من اوں۔ چرس آئی ءَ را بے خیال کن کہ منی مات پت استاں، مات پتانی امید اور مستقبل کوپگ من اوں۔ نیکسٹ جو استیں مرچی دورا کواں جو استیں نشہ عام ایں۔ ما وتی سوسائٹی وچ ماشاءاللہ ما یک گپے گوشت نہ کنی کہ کواں نشہ عام ایں، مئے کرا نشہ ہی نشہ ایں۔ شراب سر عام مئے کرا وانا، ورا مردم، چرسیں سر عام ایں، سگریٹ و ہرچی دومی مردم را دپائیں، پان گٹکا و سر عام ایں، ہیروئن و تریاک سر عام ایں۔ مرچاں ماشاءاللہ نوکیں درتا کرنٹ سرا پتہ نہیں چی سرا وڑ وڑا کشکائی ایں۔ یک اندازے مطابق ہرچی کہ اسٹیٹکس ہستیں، یک اندازے مطابق پاکستان توکا، پورے پاکستان توکا ہر 10 منٹ سرا، یعنی ہر 10 منٹ سرا شرابی یا کہ چرسی ٹرانسفر بیتیں ہیروئن توکا۔ یعنی ہر 10 منٹ سرا مریض انچو بڑگ آیاں، ہر 10 منٹ سرا یک شرابی یا کہ چرسی ٹرانسفر بیتیں ہیروئن توکا۔ نشہ کنگا، اچھا، نشہ صرف یکے کن پورے خاندان سرا اثرات کیتیں۔ سے چیز دنیا توکا ہستیں، یکے محبت، یکے جنگ اور سیمی نشہ۔ یہ ہما چیزاں شنی ابتدا یکے کناں، بلے پورے خاندان سرا اثرات کایاں آوانی۔ خاندان سرا اے واسطہ اثرات کایاں کہ نشہ والا مردم وتی نشہ پورا کنگ واسطہ غیر قانونی بھی کار کن، دزی بھی کن، مردمانی گوں مڑی، جنگ کن، مات و پتانی کولی کہ سامان دزی با بہا کن، آئی وتی نشہ پورے واسطہ ہرچی کن غیر قانونی کار، غیر اخلاقی کار معروف ہیں۔ ادا من گونڈیں قصہ بچکے منی کرے اسٹوری کتگ من یاد اتکیں۔ ما ہمے موضوع سر نشتگ اتاں، ڈسکس کنگا اتاں۔ یک براتے منی کرا من گوشی رحمدل ما جو استے چند وقت ساری یک سنگتے جو استے گیسٹ روم نشتگاں دیوانہ بوتگاں۔ ما نشتگاں چارتے گونڈیں بچکے آتا، تقریباً 14، 15 سال والا بچکے آتا گونڈیں۔ بچکا ہمیشہ لوٹتا، یہ شتا ڈنا بچکے کرا۔ بچکے گوں گپ جتا، واپس شتا وتی لوگا۔ لوگا چہ بوتلے جو استے لاکا کتا، آرتا داتگی بچکا را، بچک شتا۔ گڑا ما ایشی ءَ جست کتا کہ اے گونڈو ایشی ءَ ما زانی، ایشی پتا را ریڈی گونے فروٹ بہا کن۔ تو ایشرا بوتلے شراب داشی زر کوا چہ آرتا؟ گوشی مو وام داتا۔ اچھا، وام چیا داتا؟ وام اے واسطہ داتا کہ مرچی وام زوری روتیں عادت کن ورگا۔ باندا وتی ماتا جان، پتا جان، زر زوری کہتے چون کا واپس کہ منی بزنس چلیتیں۔ یعنی شرم گپے یک مئے بلوچ معاشرہ توکا۔ یک مردمے وتی بزنس، وتی کاروبار واسطہ غریبانی چکاں یک برے وام دیاں، شراب وام دیاں، چرس وام دیاں، تاکہ عادی بباں، باندا مئے بزنس پچلیتے۔ نیکسٹ جو استے، یک نشائی را سور بدیے، سور ءِ دیگا چہ بعد، سور ءِ کنگا چہ بعد آئی نشہ ءِ توکا چینجز کیت ایں، آئی زندگی چینجز کیت ایں، زندگی بر نہ ایت ایں۔ اے یک بلائیں المیہ اے مئے معاشرہ ءِ توکا۔ مات و پت وتی نشہ ءِ چکا و برداشت کت نہ کناں، وتی چک ءِ وتی عادتاں و برداشت کت نہ کناں، رواں دگہ گونڈے جنکے زندگی ءَ برباد کناں۔ اگر اے مات و پت، آ مات پت وتی جنکا دیگا ایں، آ معلوم کہ یک نشہ والا ءَ را وتی جنکا دیگا اوں، پدا بھی جنکا را دیگا ایں تو جنک ءِ سر ظلم کنگا ایں۔ قیامت ءَ آوانا جست بیت تو وتی چک چون حوالہ کتا۔ اگر آ معلوم نہ، اے مات پت کہ وتی بچکا دیگا ایں، اے بیادیں آئی را حال بدیاں۔ اگر اے حال نہ دیاں تو بھی آئی سر ظلم کنگا ایں۔ اے عجیبیں قصہ اے مئے کرا۔ یک سالونکے ءَ را تپے گیتیں، آئی سور 10 روچ واسطہ اوشتاتا کہ واجہ تپ جو استیں علاج بیتیں۔ یکے معدہ ءِ مسئلہ بیتیں، سر ءِ مسئلہ بیتیں، یا کہ کوام بھی جسم ءِ یک اعضا ءِ مسئلہ بیتیں، آ سیٹ نہ بیتا کہ علاج نہ بوتا یا سور نہ دیاں۔ نشہ یک دنیا ءِ توکا مستریں اور بدتریں نشہ جو استیں یک بیماری اے، آئی ما علاج نہ کنوں، جنکے ءَ را دینے۔ دومی اسٹیپ پدا ہما جنک ءِ لوگا روتیں۔ آ جنک ءِ لوگا روتیں، ما دیستا 5 سال، 6 سال بعد جنک جو استیں طلاق بوتگاں۔ جست کتا آخر چیا طلاق بوتگ، وجہ چی، مردک ما چی مسئلہ بوتا؟ مرد نشائی۔ اچھا، مرد نشائی، تو صحیح نہ بوتگے؟ من صحیح بوتگوں، بلے من گوشتا مرد مرچی باندا بلکہ صحیح بیتیں۔ وتی سرا ظلم مکنے، نشائی چک زندگی بر شر نہ باں۔ نشائی مردم سور نہ لوٹاں، ٹریٹمنٹ لوٹاں، آوانی علاج استاں۔ تو یک نشائی برے گونڈے جنکے زندگی برباد کنے۔ نیکسٹ جو استیں، نشایانی مستریں جو استیں، کولی کہ دگہ کمزوری استیں، مئے وتی مات پتانی توکا ایں۔ مات پت زندگی بر جو استیں قبول نہ کناں، مئے چک نشہ کنگا ایں۔ یک مات پتر بو، تئی چک ءِ نندگ پادایگ شر نہ ایں، تئی چک نشہ کنگا ایں، تئی چک ءِ انداز بیان شر نہ ایں، گوشی انا، منی چک شر ایں۔ مات پت وتی اچ وت خود پرے باں، وتی سر و یقین نہ کناں، وتی چکا چ بھی خود پرے باں، نہ چکا را یل داتاں چو پود دیم، چک ہرچی کنتیں۔ پاکستان توکا لستیں اسٹیٹ کستم گوشی، پاکستان توکا 60 لاکھ نشہ ءِ مریض ایں۔ یعنی 60 لاکھ مردم نشہ ءِ مریض ایں۔ نشہ کنوک نہ، نشہ ءِ مریض ایں۔ ہرچی کہ نشہ کنگا ایں، 1 کروڑ 80 لاکھ نشہ کنوک ایں۔ اچھا، نشہ کنوک ءِ علاج ءِ راہ ءَ مستریں رکاوٹ چی ایں؟ دنیا ءِ توکا ہر مریض بہ بیت ایں، آ مریض لوٹیت منی علاج بہ بیت ایں۔ یکے سر درد بکن، کسانیں سر درد بی، ڈاکٹر کر روتیں، گولی گی وتی علاج ءِ واسطہ۔ یکے جسم ءِ کوام بھی پارٹ بہ بیت ایں، معدہ خراب بی، یا کہ جو سے ریڑھ کی ہڈی ءِ مسئلہ بہ بیت ایں، آ رو ڈاکٹر کرا وتی علاج ءَ لازم کن۔ اگر آئی کرا زر مہ بیت ایں، چندہ کن، پنڈی وام کن، وتی علاج ءَ لازم کنائینی۔ نشہ والا ءِ جو است مستریں رکاوٹ اشیں علاج ءِ کہ آ وت نہ لوٹی علاج کنگ وتی۔ باز ٹائم ءَ تو گولی گون انت جیبا انت، وترا ور ردن گولی جیبا، بلے گولی ءَ بہن نہ وا۔ آ خود پرے بیں، وتی چو بے خیال ایں۔ آ نزان منی دنیا ءِ توکا مارکیٹ چی، آ نزان دنیا ءِ توکا من یک چکرے اتکو من مرگی، یکیں چکر بعد روگی۔ آ وتی دنیا ءِ توکا وتی جندا نزان، وتی جندا چہ بے خیال ایں۔ نو یہ وڑے مردم را، یہ وڑے مردم سجیں سری خود پرے بھی ختم کنگی ہم۔ علاج ءِ دو جو استیں طریقہ استاں۔ یکی جو استیں این این اے یک ٹیم بھی استیں، امریکن جو استیں آ کنتے ہرچی یونائیٹڈ اسٹیٹ ایں۔ دومی جو استیں ہما فیملی ذمہ داری ہم۔ اے نشہ، اے جو استیں علاج کنگا ساری اور اے گپانی جنگا ساری لتیں گپ ما واضح کنگ لوٹی۔ دنیا ءِ توکا ہر جاگہ لتے کہ یا کہ عزت مسئلہ بیتیں، یا کہ جاگہ زمینی کیس چلگا، یا کہ نشائی جو استیں علاج مسئلہ بیتیں۔ کوشش کن اے وڑیں مردم بہ وتی گوں مکن گوں کہ آ مردم سمجھوتا کناں۔ سمجھوتہ معنی چی انت؟ تو روگا ئے جاگہ یکے سمجھائینگا، یکے تو شا وتی علاج ءَ یلہ دے۔ بلے یک مردمے گونی گوشی پرواہ نے، دیما شر بی۔ اے وڑیں مردم وتی ہمراہ مکن۔ یک جاگہ زمینے کیس چلگا، دو مرد شا زمین حل کنگا، یک مردمے روتے پرواہ نے چی بیت اے زمین زرتا۔ یعنی اے وڑیں مردم بہ سمجھوتا والا مردم مئے معاشرہ سچا برباد کتا ہمیں مردماں کہ یک یک مردمے توکا گوننگو، آ مردم را جو استیں زور گی راہ درگیجی مردم واسطہ۔ جنگ والے واسطہ راہ درگیجی، محبت والے واسطہ راہ درگیجی، نشہ والے واسطہ راہ درگیجی زور۔ اے وڑیں مردم ہمراہ مکن۔ اشی طریقہ اشیں کہ آئی را احساس بدلائیں کہ تو یک انسانے ئے، تئی قدر استیں، ترا ویلیو استیں۔ احساس دلانے کا طریقہ اشیں کہ چک اگر شپا کہتے وپسی، نشہ کتا نہ کتا شپا کے وپسی تیں۔ صبح سرا پوریں فیملی بروتیں، مات، پت، برات، قوم، مات، پت، برات، جنین جو استیں اور ہما گوہار، اے سجا بروں لوگ توکا۔ لوگ توکا وابا پاد کیت ڈائریکٹ، تنگی مینٹلی طور پر تیار نہ، سیٹ نہ، صرف وابا چہ پاد کا۔ وابا چہ پاد کا پت ڈائریکٹ بگوشی، ابا زی تو کوا بوتگے دوشی سجیں شپا؟ من پریشان بوتوں، مردماں پون کتا، من ترا چتار تا لوگ رسینتا۔ گوہار آئی ءَ را بگوشیت جو استیں، تو مارا شرمندہ کتا، تئی وجہ جو استیں زی مردمانی رشتہ چارگا اتکا، ما تاگتا ترا چیر داتا۔ ترا چے رتگ کہ چک نشائی۔ جنین آئی ءَ را بوشی تو دوشی 3 گھنٹہ باتھ روم ءِ تو کپتگ ئے، من تئی واسطہ باتھ روم ءِ ڈن ءَ انتظار کتا۔ مات آئی ءَ را بگوشی مردمان دیم منی چم جل ءَ، ما ہر جاگہ ریں مردم منا شگان جناں۔ ایشانی توکا چوشیں مردم گومی سمجھوتا بکن۔ یعنی منی مقصد اشی آئی ءَ را یبرے راہ ءَ بیار، آئی ءَ را احساس بدلائیں کہ تو بیمار ئے۔ تو آئی ءَ را کہ احساس دلائیں تو بیمار ئے، اگر آئی قبول کو، تیار بو علاج واسطہ، تو آئی ءَ یک انچیں اسپتال ءَ داخل کن کہ آ اسپتال ءَ جو استیں نشہ یعنی علاج بیتیں۔ نشہ یعنی علاج بوگ ءَ آئی ءَ را سے سوچن پر ڈے جو استیں لگیتیں، چار سوچن لگیت 6 6 گھنٹہ ءِ سرا نشہ کنٹرول کنگ واسطہ۔ اودا زر خیر سک باز گراں، بلے اودے علاج ءَ چہ بعد یک مردم باز ما چارتا مردم یکے علاج کتا یا کہ علاج ءَ بوتا پدا اتکا، ماہے ءَ بعد پدا علاج شروع کتا۔ ایشی ءَ چہ منی اولی گپ ءَ پدا نوٹ کن، تئی سوسائٹی کئی گوما تفریح ءَ ڈنا روگا ایں، مئے معاشرہ ءِ رواج چی آں اور علاج کئی کرا کنگا ایں۔ اے سئیں چیز ترا نوٹ کنگی ایں۔ وتی چک ءِ پدا نگہبانی کنگی ایں کہ منی چک پدا ہما وڑیں ماحول، ہما وڑیں سوسائٹیاں گون مہ بیگیں۔ جب تک ہما ماحول، ہما سوسائٹیاں پدا انوالوڈ بو، پدا زندگی ہما وڑ چلیتیں۔ ما امید کنیں انشاءاللہ ویڈیو شو سمجھ آتکا اور اللہ شمار جزائے خیر بداں اور خاص طور پر شمئے کمنٹس اور فیڈ بیک انشاءاللہ انتظار ایں۔ جزاکم اللہ خیر۔